مصالا كمي حزبنا حسن تفكر ودخا حدن بلوصن ياون يس حلفنا حنتي فيديو علاتنا كاب كتما باصعن كبابيان قديحهم سددلنا مسكرነት አለው እሱ ሸርክ ንገብረኩም ኢና ብሩኻት ኣሕዋት ኩልኩም ክትከታተሉ ሸር እንዳገበርኩም ክትከታተሉ ብጎይታ ፍቅሪ ንሕብረኩም ኣለና ምድሓን ቲቪ ኣብ ሃገረ ኤርትራ እንታይ ዓይነት ጽልዋ ተምጽኣላ ከመይ ህዝብና ካብ ኣፍ ዲያብሎስ ትናጠቕ ከም ዘላ ጽቡቕ ገይሩ ንክርድአና ኢልና ኢና እዚ ኩሉ ብብዙሕ ድኻም ናብኣኹም ነቕርቦ ዘለና እሞ ንስኹም እውን ሸር እንዳገበርኩም ምሳና ከተገልግሉ ብጎይታ ፍቅሪ ንሕብረኩም ኣለና ተባረኹም مدحان تبيس بمجمرت ولا أنت متسب أبجاس نرينا تزمتس نمنتاي مبزحتس بنايت أوت تمرتي زمهر أتا مصحف له كم زي ناي جابر مصحف له ناي قال مصحف له بو غيري زمهرك جي أفتح مدحان تيفي حجي تتمرت أبو زلب بمنصر مر عبي حجي الناس فحت كمان تخيل زلا ولا تزي أمن زبلا أبزس نخفوسي لزمت سباله كم زفوس له قال مسبلك أيوه نخفوسي لمت أفتح مدحان تيفي قل مسرعية تي أملخوت أوت أنت مخانو وقلمتات كلس أبو يري له يتفق خمس الله خاش عفلت شعو مسفلته نخملس جن أنت قبر جزء وزدلني كلا جزء مسيخا جن بتا كلام لا مسألة مستزرب كيو أنت قبر ناب افتنا منفسك زابير مسيو يقبله مدحاني تبي بتعمي أبزي باتع بزحنا ما تشمنا بين كتاتل حجي كابتزنا برورو ولا حجي خمان تي ناي مدحاني تبي أبزي بتعمي كابتزنا برنا بتي فيديو بسب ديو أبز مت كل نجار بك عندها مت أنا عندها بنا مدحاني تبي جميرة سلزلة تكاتاتل وياه يسوع كريستوس مدحان العالمي أبزي جزازي مدحان تيفي تبل بأقلقالي بعد رأي باولوس زي يسوع وتعالى نبي حكي تيا channel تفنوه بالتعمي أقداسي تيا مخنات حدا ناي كله قام قطعت هلوا كالعين دجنا خاني نتي نسبات أبسلمات كسب حجي زمالالو سوم زلو زنبرم زلو أحواتنا بزح حزب يحيزو زتأفق زلو مستر نايتي مجابر يطلق خوين دلو تأوتاتن كله زي أملاخاوي زي نا أملاخ تأذى زي كونه قال أملاخ زي كونه كاب كريستوس تفليخا نتفقات زبل زوسد تمرتن نا حسد تمرتاتن نا يبعلهم تمرتاتن زحزه نعقو أصبيقو بزردو منقدنو كله زقلت مدحان تيفي تبعله channel واتش أصل زلا كل سب مدحان تيفي كرئي إذا قاد أمي يعدمه مدحان تيفي بس بأبونا باولوس السوق تزمهره نايقويتها نجاريو بقى زجرميو بزعبة طاقوت نطاقوت هاي تسعبو قال ملئ زبل زمهرنا حجي كاوس بزح نجار ترديه بطاقوس مدحان كم زي الله بعمالختي بكم شالو كم زي نمثلي نبعلات قال ملئ نزعيتهم لخو إزبل سخان حد إجزابير أملاح كطرة أملاح نحد إجزابير أملاح كطرة سجدي دبل جس إجزابير سني فرد أكهولو طعميو ده هو شمي زبيبا جابر بحر زامدحان تيفي أبا أولس زي مهرازلو بتعمي مهاريتها حجي حزبنا عاء كاتاتلالو تعمي تمهرة مشتون كاب صراحة متى سبدك إسو نعايز كاتاتل يسمع مالتي زعما مدحان تيفي كنزارب نتقنا مدحان تيفي أبات بطعم نبرخت زخونت تيفي بتي أبونا بت أبات زارب وزرباتات بطعم حزبات نبرخت كويني بطعمي
ካብቲ ዘለዎ ዘይምፍላጥ ወይ ካብቲ ዘለዎ ናይ ድንዛዜ መንፈስ ናብ ምንቃሕ ዝተኣታተወሉ ግዜ እዩ ዝተኣታተወሉ ዕድል ተፈጢሩ በዛ ናይ ኣቦና ቪድዮ ማለት እዩ ከምኡውን እታ ቪድዮ ንዓና ጥራይ ደይኮንስ ንኻልኦት ኣሕዋትና ንኽትከውን ኣብዚ ገዛ ፍላሽ እናገዝኡ መንፈሳዊት ኣደይን ኣቦይን ፍላሽ እናገዝኡ ከምኡውን እቶም ከባና ብዕድመ ልዕል ዝብሉ መንፈሳውያን ኣቦታትና እናተሓጋገዙ ነቶም ነዚ ፍልጠት ዘይፈልጡ ነቶም ነዚ በረኸት ዘይተኻፈሉን ዘይተቃደሱን ንኽቃደሱ እናተሓጋገዙ ኣብ ፍላሽ ሪከርድታት እናገበሩ ናብ ፍላሽ እናሕለፉ ሸር ይብሉ ኣለዉ ንሕና እውን ኣብዚ ገዛ ስለ ዘለና ሰሚዕና ንሕና እውን ነቶም ዘይሰምዑን ነቶም ዘይፈልጡን ንምፍላጥ ንኽኸውን ብኣፍና እውን ንምስክር ኣለና ማለት እዩ ክብርና ኣምላኽ እዚኣ ትመስለኒ ክብርና ኣምላኽ ስለቲ ዝነበረና ናይ ምስክርነት ግዜ ጎይታ ይባረኽ እዚ ምስክርነት ብርግፅ ገና ቀዳማይ ክፋል እዮም ሰዲዶምልና እቲ ካልኣይ ክፋልን እቲ ዋናን ገና ኣይመፀን ኣሎ ኣብ ቀፃሊ ግዜ ክመፅእ እዩ ንሱ እቲ ዋና ምስክርነታት ማለት እዩ ብጣዕሚ ዘገርሙ ምስክርነታት ኣለው ዝደሓኑ ኣሕዋትና ዝምስክርሉ ቪድዮታት ኣሎ ንሱ እውን ክሰዱልና እዮም እዚ ብሪከርድ ብፍላሽ ዝብሎ ዘሎ እዚ ሓውና ዝበሎ ነቶም እቲ መብራህቲ ዘይብሉ ቦታ እቲ ኤሌክትሪክ ልቺ ዘይኣተወሉ ቦታ ናብኡ ብሸሪት እንዳገበሩ ብሞባይል እንዳገበሩ የብፅሕሎም ማለት ብጣዕሚ